السلام علیکم۔ اللہ نے فضل کرم نال سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اج ایک اور نویں ویڈیو نا آغاز کرنا۔ جتنے بھی بھیناں بھرا ماڑی حوصلہ افزائی کرنے ہو، ماڑی ویڈیو تکنے ہو، لائک شیئر کرنے ہو، میں اللہ تبارک تعالیٰ کا دعا کرنا کہ اللہ تبارک تعالیٰ اپنے حبیب نے صدقے تساں ساریاں کی سلامت رکھن، خوش رکھن، آباد رکھن۔ جتنے بھی بھیناں بھرا نیو چینل پر اچھے، چینل کی لائک، فالو، سبسکرائب ضرور کریا کرو، بیل نا نشان آپ ضرور پریس کریا کرو تاکہ نویں ویڈیو جیڑی ہے تساں تک بآسانی پہنچی جائے۔ تے اس ویلے میں سو روڈا پر موجود ہاں، ساڑے نال چھوٹا وی آ، تے اے آخنا کوئی اج ناشتہ کرساں۔ ویسے تاں سنگیاں دوستاں نال جائی نہ سکدا، اج جو کوئی سنگیاں دوستاں نال نہیں پروگرام بندا، تے اتھا جلنے آں سو روڈا پر، تے ناشتہ کرنے آں۔ ہن پچھنے آں اس نے کولوں بھائی ناشتہ پراٹھا کھانے آں تے پھر اگے جلی تے تکنے آں بھائی پراٹھا اے سادہ کھاسی یا آلو پراٹھا کھاسی یا گوبھی پراٹھا کھاسی۔ تے اے بھینو بھراؤ آئی گئے اساں شیپا پوری۔ تے اندر تاں کافی رش آ۔ تے ہن اساں باہروں ویو کرانے آں، جلنے آں اندر۔ تے پھر گھننے آں پراٹھے۔ تے او اساں دسنے آں۔ اے جناب، اے شاپ وی ماشاءاللہ جی، اے دا تکو جی۔ تے ہن جلنے آں اندر، او اساں بھینو بھراؤ ہن ناشتہ آئی گیا۔ پراٹھے دو آئی گئے تے نال چھولے۔ ایک سادہ پراٹھا آیا تے ایک چکن کیبو مکس پراٹھا آیا۔ تے اے ہن آئی گئے چھوٹے آنے چیک کرے نا، اپنا پراٹھا چیک کر ہاں۔ اے ماشاءاللہ چیک کرنا تے پھر تساں ویو دسی بھائی، اے پراٹھا نائس ہے یا نہیں۔ ویری نائس۔ ویری نائس آ بھائی، اس جنے دا جی پسند کیتا، ہاں جی، ویری نائس آ۔ ہن چلو اساں وی ٹرائی کرنے۔ چکن تے قیمہ۔ ویری نائس۔ جناب، اس جنے اے وی پاس کیتا جی، انہاں جی ویری نائس۔ ہن قیمہ تے چکن مکس پراٹھا ماشاءاللہ آئی گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگر ٹیسٹ کرنے آں۔ ماشاءاللہ جی، ویری نائس ٹیسٹ جی۔ تے ضرور اچھو جی، اے چاہ وی چیک کراؤ جی، اے چاہ ماشاءاللہ رنگت تے پتہ لگنا آخنا جی، پاکستان نی یا تازہ ہوئی ہے۔ تے ہن اساں ناشتہ کرنے آں، ناشتے دے بعد پھر چاہ او اتھے دسنے آں بھائی چاہ نائس سی یا نہیں۔ ہن ناشتہ کرنے آں تے ناشتے بعد پھر ملنے آں۔ نکا جی چاہ ٹیسٹ کرنا۔ تے ویری نائس۔ چاہ نائس سی؟ ہاں جی، چاہ وی ویری نائس سی۔ تے ہن اساں وی ٹیسٹ کرنے آں تے پھر۔ نائس۔ نائس سی؟ اے جی اساں پاکستانی یاد تازہ کرنے آں۔ پراٹھا تے نال چاہ۔ نال چاہ وی ٹیک رکھاں۔ اے نال پاکستان نی یاد تازہ ہوئی۔ ماشاءاللہ جی، چاہ وی ویری نائس سی۔ تے چاہ وی صحیح پاکستانی ٹیسٹ نی، لاچی شاچی پیو وی ہو۔ تے سو روڈا پر ضرور اچھو۔ تے اگلی دفعہ ٹیسٹ کرو۔ تے ہن چاہ پینے آں، پھر اگے جلی پھر ملنے آں۔ بھینو تے بھراؤ، اساں ناشتہ کری تے نکلے آں باہر۔ ناشتہ ویری نائس آ۔ تے اتھا ضرور آؤ، اینڈ ٹیسٹ کرو۔ اور میں جتنے بھی پوچھنے آں، بھائی ناشتہ اسی پسند آیا نہیں؟ ہاں پتر، ناشتہ پسند آیا نہیں؟ ویری نائس آ۔ تے ہن اساں جلساں برمنگھم ٹاؤن اچ، اتھوں بس پونے آں تے پھر جلنے آں ٹاؤن اچ۔ تے اتھا ایک نکا جا کم آ، تے او اسے دسنے آں بھائی اتھا کہڑا کم آ۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سب ٹھیک ہے؟ اور فیملی گھر بار ٹھیک ٹھاک؟ اے جی، اساں وی بڑے فین ملے جی، آنے جی، اساں تساں نی ویڈیو تکنے رہنے آں۔ تے میں اللہ تعالیٰ کا دعا کرنا کہ اللہ تعالیٰ انہاں نی ساری فیملی کی سلامت رکھن، خوش رکھن، آباد رکھن۔ تے اچھو تساں کوئی چاہ شاہ پلاں بھائی۔ تساں اچھو، میں مسے، قسم مسے پیتی۔ صحیح گل ہے۔ تے میں آنا اچھو تے میں ہور پلانا۔ نہ، نہ، جی؟ جزاک اللہ، مہربانی۔ تے جزاک اللہ جی، اللہ سلامت رکھا تے یقین منو جی، اتنی خوشی ہونی آ کہ جسلے تساں بھیناں بھرا ساڑی سپورٹ کرنے ہو تے بڑی خوشی ہونی۔ تے اللہ سلامت رکھا جی ساریاں کی۔ السلام علیکم۔ کیا حال ہے موٹو؟ ٹھیک ہو؟ اور سب ٹھیک ہے جی؟ تے دیکھو جی، انہاں نال ملی تے بڑی خوشی ہوئی، اتنا پیار محبت ملا بھینو بھراؤ کہ میں سوچی نہ سکنا۔ تے یقین منو کہ ماڑے کول کوئی ایسے الفاظ نہیں کہ جڑا میں شکریہ ادا کراں۔ تے انہاں نال ملی تے بڑی خوشی ہوئی۔ اے بھینو بھراؤ، اساں بسے وچ بہی گئے ہاں، ساڑے نال جوان ہی بیٹھا ہوا، تے ہن جلے آں ٹوڑی۔ تے ٹوڑی جی کو نکا جیا کم آ، تے او اگے جی تساں دسنا او کہڑا کم آ۔ ساڑے نال کوئی تے کوئی جی بس پوری خالی ہے اتھا جی، کوئی بندہ شندہ جی بھیجے جو مڑ جائے تاں اپر کوئی بندہ نہیں۔ تے اے اساں سو روڈا پر جانے پئے آں، تے کوئی جی ماشاءاللہ ہے۔ اے تکو۔ اے سو روڈ دیاں رونقاں تکو۔ اے بھینو تے بھراؤ، میں ڈرون آیا ٹھیک کرانے واسطے، کیونکہ میں پہلے دسیا سی کہ پاکستان اتھا کھڑیا سی تے ڈیمیج ہوئی گیا سی۔ تے اتھا گیا تاں انہاں پیسے بھی چاہیے تھے، پیسے انہاں منگے بھائی نویاں چیزاں واسطے۔ پر انہاں نویاں چیزاں نہیں پئیاں۔ تے بہرحال او چیزاں جڑیاں کوئی پاسیاں جڑے او ماڑی لگے، او انہاں گل کیتا تے بھائی، تے باقی جڑا نا، او چیزاں جڑیاں نا جوڑی تے انہاں، اے می دے جڑیاں، او کیا کرانا، انہاں نی اپنی کمپنی آ، اے ڈرون نی۔ تے اتھا اچھو، تے اتھا آنی نا ضرور آنی تے اے گل کرو بھائی، جے کوئی پرابلم آ ڈرون نی، تے انہاں جڑا نا اے پھا جڑا نا اے ڈیمیج دا، باقی جے پھا وی ٹوٹے، اے وی ٹوٹا وا، اے وی ٹوٹا وا۔ اے انہیں دینے آں، تے پھر یار پھر کراں، اے سمجھو کہ زیادہ پرائس ہوئی تے پھر نیواں چاہیے، ماشاءاللہ میں نیواں کیتا ہوا لیا، تے پھر چلو میں ادھر۔ اے بھینو تے بھراؤ، اساں ڈرون تے دی آئے آں، آنے تقریباً 14 دیہاڑے لگے۔ تے پھر ای میل کرسن تے پھر پتہ لگسی کہ کتنے پیسے کیتے۔ ایا پیسے نی بائی کوئی نہیں۔ تے ہن جے ویڈیو اچھی لگی، لائک، فالو، سبسکرائب ضرور کریا۔ ہمارا چینل ہے جعفری کشمیر یو کے۔ ہن اپنی دعائیں یاد رکھو۔ اوکے، اللہ حافظ، بائے۔ ہاں بھائی۔ بائے۔ بائے۔